باز گٹ کنگا۔ درستیں گوادر ءَ مبارک بات دیاں کہ آیاں انچو کہ گوادر تھیٹر، فن، فنکاری، شعر و ادب ءِ توکا پیشا چہ مکران بلکہ بلوچستان ءِ توکا آئی ءِ یک مثالیں اور منفردیں جاگہے بیتا اور ہما مقام۔ اصل ءَ گپ زانے چی ایں؟ من ہمے کہ استیں چاروک یا کہ ہمے ویورز کہ مرچی نہ چارگ ءَ انت، یعنی سبب اش انت کہ مئے کرا لہتے مسئلہ باں۔ مسئلہ اشاں کہ ما لیٹ کنیں، لیٹ کنیں، مطلب ما ہپتگی جاگہ ہستیں۔ چونائی ءَ مردم اشی انچو شدیک بیتگ آں، گوشتہ دو روچ سر یک ایپیسوڈے بیت۔ نی مئے کرا اکا سہولت نے یا کہ مئے آرٹسٹ کہ استیں، تو بگوش کسے کار روزگار والا مردم آں۔ ہر کس ءَ ہر ٹیم ءَ ہما موقع رسی یا کہ کار کاں۔ ہما ٹیم ءَ فارغیں ما صرف بیگہ ساعت ءَ شوٹنگ کنیں۔ شریں۔ اور مردمانی ما اے درائیں چیزاں ما وت سما کنگے۔ بلے مرچی اگاں انگا مارا 20,000، 30,000 مردم چارگ ءَ ایں، اللہ شکر ایں۔ اے ہمے 20,000، 30,000 مارا ایشی بند کنگ ءَ نیلاں۔ مئے ابتداء سوچ بیتا کہ ما پنجے ہستیں بدار نے، پرچا کہ ما وتی چاروکاں، وتی قوم ءَ سرپد ایں کہ استیں مئے قوم یک چیزے ءَ لوٹی، جلدی لوٹیت، تیز تیز ءَ لوٹیت اور پدا جلدی بے حالے کاں۔ تو ما اے وتی مائنڈ سیٹ ءِ تہا نادینتا اے گپ کہ مئے مردم مارا شدیک کنگی آں۔ پرچہ کہ لازم نہیں کہ ہرچ ایپیسوڈ مردماں دوست بی۔ ما اشتہ ما 50 ایپیسوڈ ءَ کارانی یلے دیاں۔ بلے 50 کہ ما آرتا ہمے کہ چاروک بیتگاں اور دومی مئے ہمے آرٹسٹ کہ آیاں گوشتا مردم اکا لوٹگ ءَ انت تو ایشی بریں دیما۔ گڑا ما ہستیں ڈیسائیڈ کتا کہ ہستیں ایشی ما 100 تک براں ختم کناں۔ 100 تک براں ختم کناں۔ الحمدللہ ما 76می انی ایڈٹ کنگ ءَ ایں ساعتاں۔ بلے بیا کہ استیں ہما گپ کہ چاروکانی سرا، اور یوٹیوب ءَ، یوٹیوب یک ذریعہ ءَ، اور یوٹیوب ءَ مردم کہ استیں ہر وہدہ یکیں چیز ءِ سرا نہ نند نہ کپاں۔ بلے ہما ہمے چاروک کہ ابتدا بیتگاں، آ انگت تک ہستاں، انگت تک مارا گوناں۔ اور آئی مئے ہما کہ سبسکرائبر آں، آ مارا گوناں۔ اور مئے کرا 10,000، 15,000 مردم ان سبسکرائبر آں۔ آ سبسکرائبر نہ آں مئے، آ کایاں چاراں۔ تو ہمے کہ ان سبسکرائبر آں کہ مئے سبسکرائب نہ کتگ ءَ، اے شتگاں۔ اے نہ چارگ ءَ انت۔ باقی انگت تک مئے کرا انچیں انچیں مردم کئیت کہ استیں آ ابتدا چہ گئے تاکہ انیگا گون ءَ چارگ ءَ انت۔ تو اے چیزا اگاں ما وت محسوس بکنیں، گڑا ما بند کنیں۔ باریں ہدا، ہاں۔ پدا روگا چیا لوگا؟ لوگ نے بچی نا آداری ہے جندا کنے لگے۔ صبح ما شتگے پجر اشی 8 بجہ بیا۔ 8 بج بیت اشی 12 بجہ بیا۔ 12 بج بیت اشی 2 بجہ بیا۔ پدا اندی 2 بج بیت شتگے اشی بیگہ بیا۔ دنیا چٹے مرے۔ ادا پدا گپے زانے، شمئے دوائیں بابا چتو؟ چتو دوائیں؟ ارے سئے روچا مولانا گوں سوریگاں روڈ بند کتا، تو کجا بیتگے؟ لوگا وا بیتگے، رہیا بیتگے؟ مستریں مئے مسئلہ اشی نا، ما دومی مسئلہ، وتی مسئلہ نہ سمجھے ہو۔ سورے مسئلہ بھی، مشے مئے مسئلہ وہ نہیں نا۔ جیونی ہے، پستینی ہر کسی مسئلہ بھی، مشے مئے مسئلہ نہیں۔ دراصل ہر کسی مسئلہ مئے مسئلہ ہو۔ ایک چیز جو اچھی ہوتی ہے، وہ اگر اپنے وقت پہ ختم ہو تو وہ یاد رہتی ہے۔ کسی طرح اچھے پروگرام کی بھی، جس کو ختم ہونا چاہیے وقت پہ۔